بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ و برمش ءِ شاید بھی گوشداروکاں شمار جاہ ہر کجا ات وش و وشدل و وژنام باتے۔ مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ زند ءِ تہا چوڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ شاید بہ گوشداروکاں، مروچی ما شمارا حال بدیں کہ جولائی ءِ ماہ ءِ 17 تاریخ انت، 2023 ءِ سال انت و روچ مروچی دوشنبے ئیگ انت۔ شما یقیناً لس موکلا چہ رند اسکولانی چوناہا لس موکلا، بلے چوناہا بازیں کہ مردم دپتر و کارجاہاں کہ کار کنگا انت، گڑا آ یک رندے پدا مروچی وتی دپتر و کارگس و کارجاہاں شتگ و اودا وتی ڈیوٹی ءِ سرا مامور انت۔ بزاں وتی ڈیوٹی ءِ سرا ساڑی انت و جاڑی انت۔ بازیں انچیں مردم انت کہ آہاں چھٹی کتا، وتی لوگا آرام کنگا انت۔ و یقیناً انو آمین ہم اتکا، آمین ءِ موسم ءَ و آمین ءَ ناہ ہم کیتیں و ناہ بازیں مردم ناہ و شیر ورگ پسند کنتیں و گرماگ ءِ وتی تام و لذت و چاشنی باں و زمستان ءِ وتی تام و لذت و چاشنی باں، ورگانی بہ بی یا کہ گد و پچ و پوشاکانی بہ بی۔ گرماگ ءِ وہدا مردم روتیں سارتیں جاگہ پسند کاں۔ ہما جاگہ کہ سارتیں، چونکہ ہستیں دور و زمانگاں، ہستیں دور و باریگاں، ما گندیں کہ بجلی ءِ یک آسراتی، اگاں بجلی ءِ آسراتی چی ہبیر، شمسی یک آسراتی کہ پینل سسٹم آئی ءَ را گوشاں، ہر کساں وتی لوگانی توکا جتگاں، پنکھا یا کہ ایئر کولر کہ ما گوشنے سارت کناں لوگا را، ہما جتگ انت و بازیں مردم آرام گپتا۔ اے یک بلاہیں آسراتی یے کہ ہستیں دورا، مشینی دورا اے مردم سرا اتکا۔ بلے گوستگیں روچا سوشل میڈیا ءِ توکا ما یک انچیں بولے دیت کہ آئی ءِ چو وڑ و پیم، رنگ و دروشم یک بولے ءِ وڑا ات، فٹبالے ءِ وڑا ات۔ اے چائنا ءَ تیار کتا، اشی شمسیہ چہ ہم ہما دیمیں۔ بزاں شمسی توانائی ءِ ہم ہما ٹائپ ءِ چیزے، بلے اے یک بولے و اے 10,000 واٹ بجلی ترا دات کت کن روچے۔ اے ہرچ نیمگا کہ روچ رو، اے وترا وت ترینیت و تئی دیما ہمانگو کنت و ترا بجلی دنت۔ چائنا ءَ جوڑ کتا۔ خیر، اینگو نیتکا۔ نوں ما اوورآل گپ جنگا اتاں کہ آمین، گرماگ، زمستان، ہور و باران، گرمی و اے دراہ ہستاں۔ ایشی ہمراہی ءَ کہ مروچی ما وتی ہما ٹیم ءِ کہ نام ءَ گریں کہ مئے انجینئر ٹیم دیم پہ دیم نندوکیں، مئے مروچی پینل آپریٹر میر بالاچ بلوچ انت و مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت، ہمے دابا مراد علی مہر کہ اودا مئے توارا گوں ہمراہ محمد الیاس ءَ دور و در شمئے گوشانی ندر کنائینوک انت۔ اودا نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ ما بگوشاں کہ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شربنداں پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما گوں ما جڑت کت کن ئے۔ مئے نمبر انت باز ارزان، 0852411779، 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کن ئے و دیوان ءَ بہر ہم زرت کت کن ئے و شریں جوانیں رنگے ءَ شمئے ٹیلیفون ہم ساپ و سلہ بنت و ہمے دابا کسے موبائل ءِ کلوہ کہ راہی کنگ لوٹے، گڑا مئے نمبر انت باز ارزان۔ مئے موبائل ءِ کلوہ راہی کنگ ءِ واسطہ شما راہی کت کن ئے، وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برو ات، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکے ءَ پد ہما بنگپ و ہما سرحال و ہما گپ کہ شریں دانک انت، ایشاں شما راہی کت کن ئے کجا؟ 03212551878 ءِ سرا۔ جی ہو، 03212441878۔ اے نمبرانی سرا شما گوں ما جڑت کت کن ئے، بلے چوش کہ مروچی کائیں وتی بنگپ ءِ نیمگا۔ جی، مروچی میان استمانی تکا انصاف ءِ روچ دارگ بوگا انت۔ و اے روچ ءِ دارگ ءِ مول و مراد ایش انت کہ انصاف ءَ را مہر و محکم کنگ بہ بیت انت۔ چاگرد ءِ نندوکیں لس مہلوک ءَ را جنجالی مہ بیت انت۔ انصاف ہر جاگہ ءَ برجہ دارگی انت۔ چوش کہ لوگاں بگر داں زند ءِ ہر تک و پہنات ءَ انصاف کنگی انت۔ گد و پچ و پوشاکاں بگر داں ورگ و نندگ و وپسگ ءَ دراہیں جاگہاں انصاف المی و اژدری انت۔ پرچہ کہ اگاں انصاف کنگ مہ بیتیں، گڑا چاگرد ءَ بازیں تاوان رسیتیں۔ اگاں ما بچاریں، ناانصافی انچیں ردیں چیزے کہ ہر کس ناانصافی کہ کنت، تہ گڑا دیم ءِ مردم ہمے ماریت کہ اے ردیں عملے کہ گوں من بوگ ءَ انت۔ انصاف اللہ تبارک و تعالی ءَ را ہم پسند ایں۔ اگاں ترا دو جنین ہم است ایں، گڑا آہاں یکیں چما بچار۔ اگاں تئی چار و پنچ چکاں، و اے چاریں پنچیں چکاں یکیں حسابا بچار و آہانی ورگ ءِ توکا کمی و گیشی ہم میار، آہانی گد و پچ و پوشاکانی توکا کمی و گیشی ہم میار و آہانی وانگ و زانگ ءِ توکا ہم کمی گیشی میار۔ و ہمے دابا وتی ہمسایگانی گوما ہم انصاف کنگی انت۔ کسی تذلیل کنگی نہ انت، بلکن آ بنداتی رنگا اگاں ما بچاریں کہ انصاف وتی جندے گوما مردم بکاں، مردم وتی جندے گوما مردم کہ انصاف کاں، گڑا یقیناً آ گڑا ماریت کہ منا دومی گوما ہم انصاف کنگی انت۔ بلے ما وتی جندے جان ءِ دژمن بوتگیں، ما نشہ ءِ سلگتیں سلکاری ءِ آماچیں کہ اے نشہ ءَ ما انچو کنگا ایں کہ ما وتی جسم ءِ سرا ناانصافی کنگا ایں، وتی زندگی ءِ سرا ناانصافی کنگا ایں، وتی مردمانی گوما ناانصافی کنگا ایں۔ و خدارا اے ناانصافی ءَ چہ وتارا برکینے، وتی چاگرد ءَ را بپلگاریت و اے روچانی دارگ ءِ مول و مراد ہم ہمیش ایں۔ گڑا انصاف ءَ را یقیناً ما زندگ بداریں۔ اگاں ہردیں کہ آ مردم کہ انصاف کنوکیں مردم کہ جوڑ باں، گڑا یقیناً آہانی کرا روگا مہلوک پسند کناں اور آ گپ گوشداروکیں مردم باں، آ انصاف پسندیں مردم باں، گڑا آ کہ ناانصاف باں، بے انصاف باں، گڑا آئی ءِ کرا کس نہ روتیں، آئی ءِ چماں، آئی ءِ ذہنا، آئی ءِ دیما، آئی ءِ حیالا، ایشی ءَ را دہ سرگ پر و اے ردیں مردمے۔ مروچی انصاف ءِ سرا گپ جنن ءَ و شما مئے گوما جوڑت کت کنئے۔ دیوان ءِ بنداتی رنگا یک جوانیں پربندی ءِ نیمگا رویں کہ مروچی مئے بنداتی پربند بہ بی۔ شاہ جان داؤدی ءَ نہ کنیں۔ ہاں، یکے لوٹ کتا، اگاں یکے لوٹ کتا گڑا دین نے، اگاں لوٹے نہ کتا گڑا ما گوشاں کہ کوہنیں پربندی بہ بی۔ اگاں مئے گلیں گوشداروک چوناہا لوٹ بھی کناں، باز وہداں، بلے ما یک کوہنیں پربندی نیمگا رویں، کوہنیں پربند کہ کئی بہ بیتیں، گڑا خلیل شاہی تمپی ءَ ما پٹ و پول کنیں کہ خلیل شاہی تمپی، ما ہم گوشاں کہ ریڈیو توکا ہم ادا ہم انصافی لوٹی، کالرانی گوما ہم انصاف لوٹی، او بلکن ہماہاں کہ سوت گوشتا، بلوچی ہزمت کتا، آہانی گوما ہم انصاف لوٹی۔ برے برے مردم کوہنیں گوشندہاں کہ مئے ریڈیو ءِ گوشندہ خلیل شاہی تمپی کہ باز وش گوشتیں، دل ءِ پنتاں منا چو در پہ در کو، جوانی من تئی عشقا سر پہ سر کو۔ و یقیناً صوفی نذیر ءِ پربنداں باز وشیں و ڈولداریں جوانیں پربنداں کہ بارہا ما گوش داشتگاں و خلیل ءِ گوشتگیں دراہیں سوت و پربند و الہان مارا دوست باں و شمارا ہم دوست باں، گڑا دلگوش ءَ گوں اے جوانیں پربنداں بکنت۔ دلوارگی ءَ دل ءِ سوک گران اتاں، دلوارگی ءَ دل ءِ سوک گران اتاں، مہر ءِ تئی ہاسا چہ تو بن گران اتاں، دلوارگی ءَ دل ءِ۔ تجاری رودی دردی دل ءِ بندوکا یا دل ءِ سوک گران اتاں، دلوارگی یا دل ءِ سوک گران اتاں، مہر ءِ تئی ہاسا چہ تو بن گران اتاں، مہر ءِ تئی ہاسا چہ تو بن گران اتاں، چہ تو بن گران اتاں، چہ تو بن گران اتاں، چہ تو بن گران۔ تیراں مجاں کہ دژمن بکنتیں ہما، نیم چمی چارگاں تئی وت مران اتاں۔ اے یوسف عزیز گچکی ءِ پربند، خلیل شاہی تمپی ءِ توارا یقیناً تب وشنود بوتاں۔ ما بچاراں کہ شاعر کہ شعر پربنداں، شاعر کہ شعر پر بنداں تو آئی ءِ توکا زپتیں زہیرانی تانجو گندگ بنت۔ تو اگاں بلوچی شاعری ءِ تب ءَ پہمگ لوٹ ئے یا ہما درد ءَ مارگ لوٹ ئے کہ چرائی ءَ شاعری درا انت، آئی ءِ تاریخ ءَ بوان۔ بلوچ چہ سداں سالاں ظلم ءُ زور ءِ وڈالی انت، ہچبر وشیں دلے نہ دیستگ۔ بلوچ برے ایرانی شاہانی، برے سندھ ءُ ہند ءِ زوراکانی ءُ برے اوغان ءُ مغلانی ظلم ءِ دیمپان بوتگ انت۔ بلوچاں وہدے ہمے زوراکیں دستانی داتگیں درداناں انچو مرتگ کہ آئی ءِ زبان، آئی ءِ لبزانک، آئی ءِ قصہ، سوت ءُ شعر، آئی ءِ ساز ءُ زیمل چریشاں اگاں چیزے درا بیت، گڑا آ بلوچ ءِ بے وسی انت کہ چو عرش ءِ آزمان ءَ برے درا انت ءُ برے بے برمشیں استالاں پدرا انت۔ ہمے ٹپانی خمار تنی وہدی ہم تازگ انت۔ منی دل ءَ پشت در پشت بلوچانی نسلانی نسل ہمے احساس ءَ ماران ءَ پیداگ انت۔ بنی آدم اگاں درد ماریت، بلے وشی ءُ شاتکامی چو کہ سور انت، چو کہ شادہ انت، زند ءِ ایندگہ تکاں وشی ءِ احساس انت، آ بیرگ ءَ گار نہ انت۔ نوں ما کائیں شمئے ٹیلیفونانی نیمگا، چاریں بنداتی کال کہ چہ کجا چی گوں ما ہمراہداری کنت۔ جی، السلام علیکم۔ جی، شمئے ٹیلیفون سست جتا بوت، شما گوں ما جڑت کت کنے۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ۔ محمد بخش قومی چا گومازگا۔ مرچی تئی آواز دگہ ڈولیں ہمائے، تر چی بوتا بے بلا؟ ہاں؟ تئی آواز چی دگہ۔ جی، جی۔ کمکے ما واب کپتگاں ہمے واسطہ۔ کمکے واب کپتگے ہمے واسطہ۔ بلے، بلے۔ ہاں، تو ہم وپسے، ہاں؟ ہاں، مرچی ما وپتا، ہاں، تقریباً منی نام 1 کمرہ 5 منٹ، 20 منٹ وپتا لازم۔ اچھا، 15، 20 منٹ تو وپتگے، بلے شر۔ تو مارا بگوش کہ انصاف میان استمانی تکا روچ دارگ بوگا، اے بابت تو چی سرپدی دی مارا؟ انصاف بارے واجہ تو گپا ہے مرچی؟ جی، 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 جی۔ انصاف واجہ نیست۔ انصاف نیست۔ یعنی، او، چو نہیں کہ نیست ہے، لیکن اچیں جاگہ ہستے، اچیں جاگہ نیست ہے۔ انچیں جاگہاں ترا انصاف گندگ ءَ کیت و انچیں جاگہاں ترا انصاف گندگ ءَ نہ۔ پیسرا اگا انصاف بیتا، بیتا، مئے ملک شاد و شاد بیتا، اور مئے موسمات بہارگاہ بیتا، شیر و شیراج بیتا، آ ٹیما انصاف بیتا، بلے۔ مان بیتا۔ بلے۔ لیکن انگیں دورا کس کسا جست نہ گڑا انصاف کجیں؟ انصاف کجیں؟ گندگ نہ۔ تیرے شکر زیرے 20 کلدارا باندا گشی، 20 کلدار بڑتا گشی۔ اچھا، بلے۔ انصاف نیست۔ انصاف نیست۔ شکر گران ہے۔ جی ہاں۔ راست۔ واجہ یک سوتے۔ بلے۔ رحیم بخش ناز ہے گے۔ بلے۔ دل گلا بالیں بے وفایا۔ دل گلا بالیں۔ دیدار فرماشین و دلوش وفائے چا اورماڑے ناما ندر بکا۔ دل گلا بالیں۔ ناز آواز۔ جی، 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 جہد کنے، جہد کنے۔ تئی لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ باز جوانیں رنگے ات شما گپ جت انصاف بارہ تو شے انصاف ما نگندگائیں کہ مئے کرا بتریت تو ما آئیر بگندے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، بے نظیر گل شادی کرا۔ جی، جی، بے نظیر گل، چون ئے تو؟ ڈڈ ئے؟ شکر سر، تو جوڑ وش ئے، ریڈیو دور کن گڑا نا، ہمے ڈول بی۔ جی سر، ریڈیو سما نہ بوتو، آواز چے بوتو۔ ہاں، سما نہ بوت کہ تئی آواز ریڈیو چالو بوتا۔ بلے انو تو بند کو، منی آواز ترا صاف و سلہی پیداکیں۔ جی، ہاں سر، من انو بند کو۔ نہ، نہ، منی آواز ترا انو شر پیداکیں۔ ترا سر بوگ ءَ؟ جی، ہاں۔ جی، جی، ٹیلیفون ءِ تہا چے؟ جی، جی سر، ٹیلیفون تہا وش پیدا ہے۔ ہاں، شر پیداکیں۔ مرچی میان استمانی تکا انصاف ءِ روچ دارگ بوگ ءَ، انصاف ءَ شما چون گندگ ءَ؟ شما نیمگا انصاف بوگ ءَ اناں؟ جی سر، انصاف مئے کرا انصاف نیست، مئے کرا ناانصافی، ہرچ کارا ناانصافی، اگر دکانداری بھی ناانصافی کا، اگر گاڑی والا ہم بھی ناانصافی کا، باڑو کا ناانصافی، باڑو 2000 ہے، 500 ہے۔ جی، جی ہاں۔ چیچکیں گاڑی والا بھی ترا ناانصافی ءَ کرایہ گیپتیں؟ جی، ناانصافی کرایہ جو سستے میں سے، میں کرا نزدیک کے بلے گاڑی ءِ باڑہ 400 ہے۔ اچھا، گاڑی ءِ باڑہ 400 ہے، شمئے کرا 20 کلومیٹر ءِ دگہ فاصلہ ءِ سرا پسنی ہے، بلے ایشی چہ باوجود گاڑی والا ترا باز زر گراں۔ جی سر، ایک تربت میں کرا دے، کدور میں تربت آ وتی کار واسطہ رہا، میں کرا مردم رہا کو باڑہ 2000۔ اچھا، تو اگر کہ ادھر مبی ناانصافی مبی غریب مردمانی سرا۔ جی، جی، جی۔ بلے، بلے۔ ہاؤ، راست گوشے، 2000 کلدار کراچی ءَ چہ بگر کہ تربت ءِ کرایہ ہیں۔ منی آواز نہ آئے گا شر نہ؟ جی سر، تو آواز آئے گا، دوسرا مدد جی، مئے کرا سک گران ہے، مئے کرا گاڑی بکن کا برا بس، تربت ءَ زیارت ءِ ٹائم ءَ گاڑی بکن کا برا 40,000، 50,000 گاڑی باڑا ہے۔ 40، 50,000 کلدار گاڑی بکنگ ءَ باڑا بیتیں۔ بکنگ ءَ بوت کت کن کہ تیل پٹرول چیز بڑتگاں۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے، تئی لک منت وار، لک منت وار کہ تو اتکے۔ سلامت بات ئے سر۔ جی، جی، سلامت بات ئے۔ گوں ما ہمراہداری کنگے دیوان ءِ تہا بہر زورگے۔ کجام ءَ گوشدارگ کہ دیوان ءِ تہا بہر زورگ لوٹیتیں گڑا آئی ءَ را ما ہوار کنگے جہدا کنیں۔ جی، کئے چہ کجا چہ گوں ما جڑتگے؟ وعلیکم السلام، سلام علیکم، بی ایل او۔ ہاں، انور جان۔ سلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ نوں تو اشتر بو نا؟ ہاں، نوں اشتر بو گندے نا۔ جی، سلامت تو یک لذتی وارے نا۔ ہاں، سلام تہا یک لذتی، یک چاشنی، یک شیرکنی یہ مانے کہ مروچی ما بچاراں کہ میان استمانی تکا انصاف ءِ روچ دارگ بوگا ہیں۔ و انصاف ءِ روچ دارگ ءِ مستریں مول و مراد ایش ہیں کہ ما گوں وتی جند ءِ گوما انصاف بکنیں، وتی چاگرد ءِ لس مہلوک ءِ گوما انصاف بکنیں۔ جی ہو۔ قدرتی ما چاراں انسان بنداتی رنگ ءَ انسان ءَ چہ وتی جند ءِ ذات ءَ شروع کنت نا۔ جی، جی۔ تو کہ وہدے وتی جند ءِ ذات ءِ گوما انصاف شروع کو، گڑا تو چاگرد ءِ ایندگہ مردمانی گوما انصاف کت کنے، و ایندگہ مردمانی گوما درد و غم و تکلیف ءَ مارت کنے۔ بلے۔ ما اگاں بچاراں دنیا ءِ توکا مستریں چیز انسان ءِ واسطہ سوشل جسٹس انت نا، ہما چاگردی انصاف انت۔ چاگردی انصاف۔ و چاگردی انصاف ہر کسا ہر کسی ہما لوگ ءِ دپا روت و سر بیت، گڑا چاگرد ءِ توکا امن امان کیت، بھائی چارگی کیت، وت ما وتی کیت، یک و تپاکی کیت۔ وہدے کہ چاگرد ءِ توکا ہمے سماجی انصاف، چاگرد سوشل جسٹس کہ نہ بوت، گڑا چاگرد ہرچ وقتا پرشت و پروش ءِ شکار بی، ہر کس یکے دومی ہما ہون ءِ لوٹوک بیت۔ باید کہ ما جہد بکنیں کہ چاگردی جسٹس، سوشل جسٹس ءَ برقرار بداریں، دانکہ مئے چاگرد ءِ توکا وش وشحالی بیت، بھائی چارگی بیت مئے چاگرد ءِ توکا۔ باز جوانیں رنگے ءَ گپ جت۔ انور جان، تئی لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے دیوان۔ سلامت بات، ہر کس ءَ آواز ءَ دو دے، من گوں پرمل سلام سر باتاں گوں 2 بجے لیوارا۔ جی، 2 بجے لیوارا۔ سلامت بات۔ جی، یک دگہ ٹیلیفون ہوار کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ گوں ہمراہداری کنگے؟ جی سر، ما سامولانی چہ دور ءَ چہ۔ دور ءَ تئی گوں حال احوال۔ دور ءَ چہ حال احوال۔ جی، سمول حنیف، ماشاءاللہ، تئی آواز صاف و سلہی ءَ پیداگیں۔ مرچی ما انصاف ءِ سرا گپ جنگ ءَ ایں، انصاف ءَ شما چون گندے گوہار؟ جی سر، من سمجھکارا تو دیوان گدر گنا، ما چو کڑکائی نمبر ٹرائی کو۔ اچھا، چو کڑکائی نمبر ٹرائی۔ جی۔ سر، انصاف مطلب تو شے چون گندے؟ جی، ہاں، بچے انصاف، انصاف بیگا یا نہ بیگا؟ انصاف کنگی ہیں، کسی تذلیل کنگی نہ ہیں۔ و ما گندیں کہ یک مردین اگر دو سانگ کاں، یہ حق ہستیں، بلے آ وتی دوئیں جنانا یکیں چما بچاری، ہمینچو لوگ و جاگہ و سہر و مال آئی ءَ را داں، ایشی ءَ را ہم بداں۔ و ہمے حساب ءَ یک ماتے ءَ چار و پنچ چکاں، یکے ءَ را دگہ چمے ءَ چاری تو یکے ءَ را دگہ چمے ءَ چاری، گڑا یک چمے ءَ گوشی پر، دومی ءَ سورما، گڑا اے ڈول پدا وش نہ ایں۔ اے ناانصافی جی سر، اے انصاف لازمی ہے، اے ناانصافی مطلب، ان یک جنین تو پیسر مطلب گتا، آئی ءَ دو دانا، یک دانا چک اللہ داتا تو دگری گرے پر شیل دیے، ہر ٹیم سکی تے گون بھی مطلب، وشی ٹیم تو شے بیال کنے، وڑ گو ناانصافی، ادا باید انصاف بہ بی۔ ادا باید انصاف بہ بی۔ انصاف ءِ مقصد چی، مئے ملکانی توکا تو انصاف سک کم گندے۔ منی لو انصاف نہیں، انو انصاف نہیں، انو اچھی دور اتکا، بس امید انصاف نہیں۔ مردم دوستی، مردم جیرے رواگ، ای مدد تو کم درو امید سرا بیگا۔ درست امید انصاف سرا بیگا۔ بالکل صحیح گوشے۔ لک منتوار، لک ہزار وار منتوار، آہگے چہ دورا چی گما ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے۔ جی سر، تئی تو سلامت باتے، کلیں گوشداروک سلام۔ جی، جی، وعلیکم السلام۔ آہگے گما ہمراہداری کنگے، سمل حنیف کہ گما ہمراہداری کنگا ات، او چہ دورا چے ما آئی گوں دلے جہلانکا منتواراں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جان و جگر ساہ کپ ساہ بدل۔ تئی کست کمر بدل، ماشاءاللہ۔ کمر بدل میں آواز منی الان سک صاف ہیں پنجگور، پسنیا۔ ہاں سر، شوقیں برابر زیبی صاحب تو مرچی بھی صاف ہے۔ ہاں، مرچی میں ایک شوقیں سوتے خلیل شاہی تم پہ پر کو ترت سک دوست بو انا۔ ہاں سر، منا سک دوست کہ تو اشی ہے کہ میں یوسف عزیز گچکی پر بندہ تھا۔ ہاں، یوسف عزیز گچکی پر بندہ تھا۔ منی پہلا استاد مراد بخش کی بھی ہم شرط کرے۔ اچھا، استاد مراد بخش کی بھی دی ہنگا شرط رہے۔ ہاں سر، پرچہ کہ میں وتی لوگ مردم کنا یا میں نزدیکی ہمسایگاں پدا یہ زیادہ سے مراد بخش کی شوقین آں۔ اچھا، مراد بخش شوقین آں۔ جی، جہد کنے کہ مراد بخش ہم بیارے۔ او مئے کرا ولے انو اے دمانا اے ساعت ٹریک تیار ایں۔ کہیں رحیم بخش ناز توارا نا، دل گلا بالیں چو بلبل بیا گلاب پل۔ ایشی ہم شمئے گوشانی ندر کنگے جہدا کنے، بلکن البتہ ایشی ہم شمئے گوشانی جہد کنگے جہدا کنے گوشانی کہ تو لوٹگا ئے، تئی لوٹ کجام انت تئی؟ مراد بخش کہ تئی ہر چیزے تئی دستا در کئیت، منی کلام ابراہیم حافظ ءَ بس گندے منا تو مرکا مجینے دائمی دلے ٹپاں کو دینے۔ ہاں، ما جہد کنیں۔ جی۔ بہرحال، ما ایشی ہم پٹ و پول کنیں، اگہ مارا دست کپت، دپ کپت، اگہ اے نہ بوت، ما دگہ یکے ہم تئی شمئے گوشانی جہدا کنیں۔ اشکنائینگے۔ بلے مرچی انصاف ءِ میان استمانی روچ دارگ بوگا انت۔ او اے روچ ءِ دارگا را شما چون گندگا ئے؟ او انصاف ءِ جندا را شما چون سرپد بے؟ انصاف چی یے در حقیقت ءَ؟ انصاف ءِ جند چی یے؟ سر، گپے کہ ما آپ گندگا ایں کہ انصاف ءِ جند نیست۔ اے مئے پرانا گلوکاراں، کہ مرچی باندا ایشاں بیماراں، ایشانی بارے کس بھی گپے بھی نہ جاں۔ بلے۔ پدا ہمے پرانا گلوکاراں کہ ما شمارا گندگا، شما زیادہ نوکیں گانا شنگ کنگا، بلے۔ پرانا بھی شنگ کنگا نہیں۔ جی، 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 ما ہوں ناانصافی کنگا۔ یہ بھی شنگ کنگی، پرچہ کہ یہ ہستے نوکیں کنے یا ہستے کوانیں کنے، پرچہ کہ ما شما بلوچی نازینگا ہے۔ نازینگا ہے، یعنی ما کوہنیں ہم پر بکنے، نوکیں ہم پر بکنے۔ ہاں سر، میں چیز سنگ سلام دیگی ہوں۔ بلے بدے سلام۔ سلام دیگی واجہ انور بلوچ، نثار میجر، جی، جی۔ آصف مراد۔ بلے، بلے، تئی سلام شکر سر۔ آصف امام بخش قومی، رفیق پتانی والا، صالح وفا، جی۔ بخش جمال، سرجن دشتی، بے نظیر، کوثر کریم، بانک شاری بلوچ نامہ، گڑا استاد مراد بخش۔ جی، جی، استاد مراد بخشی۔ بلے نوں ما جہد کنیں کہ رحیم بخش ناز ءَ کمکے یک دو منٹ ءَ پر کنیں، دل گلا بالیں چو بلبل بیا گلاب ءِ پل، پدا گڑا ما رویں مراد بخشی نیمگا۔ دوئیں سوتاں ٹچ کنیں۔ دل گلا بالیں۔ مرچی دل منی ورنائیں، گوستا شپ شتا بانگوائیں۔ مرچی دل منی ورنائیں، گوستا شپ شتا بانگوائیں۔ جی، 085241437779 ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کنے، 0852411779 ءِ سرا۔ یک ٹیلیفونی گوں ما جڑتا، چارنے کہ چہ کجا چے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی رفیق، تو کجا بوتگے؟ ما ہمدا بوتگوں، من تئی نمبر نہ رستا، محمد سومی پاکے پلا جائنی، جائنی نہ لگی۔ ما جانے نا، ملارے نے۔ تو جنے کجا لگی؟ یار بھی قدیر جان۔ تو ہیال بے نا۔ چونے شمئے ملکا موسم چونے؟ موسم ماشاءاللہ سک وشی مرچی۔ مرچی وشی۔ گرمی کنائیں، جمر بھی گرندگائیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مرچی جمر گرندگائیں شمئے کرا۔ شمئے گا چونی گرمی؟ مئے گا گرمیں، طوفانی گرمیں۔ تربت گرم بی۔ تربت گرم بی آو۔ بیا مٹ کنن نے۔ ہاں۔ یا تو بے جاگہ بری، تو جاگہ مار دے۔ تو تچے تو برداشت نہ کنے۔ ظاہر ہے، ما برداشت وڑی نہ وڑی ہے۔ ہاں نا۔ اگر ما برداشت نہ وڑی، تو کیا جلدا ہے؟ ہاں۔ مرچی ما انصاف سر گپ جنگا ہے، رفیق جان، انصاف شو چون گندے؟ انصاف طریقہ زمانے کم ہے۔ چون یا، چہ پیم، چہ وڑ؟ چو ہستیں بلے گیشتر کم ہے۔ ہستیں بلے کم ہے۔ کجا؟ اگر تو بچار اے براتی بی بی، مثال یا براتی دا یکی نہ انصاف نہیں۔ جیو، جیو۔ مردی دو جائیں گی، سے گی، یکی دا، یکی دا، سجن یکی چم بچارے۔ نہ، باید ہمیش کہ درستاں یکی چما گوں بچاری۔ اے بے سک کم ہستی، ہستی بے کم زمانگا۔ ہاں، کم ایں زمانگا۔ خدیجہ سلامت بات ہے۔ جی، ہست بات ہے، آگے گوں ما ہمراہداری کنگے گوں دل جہلانکاں منتواراں۔ تے ٹیلیفون ہم کٹ بوت تو سست جتا بوت۔ اور ما جہد کنیں کہ گیشاں چہ گیشیں ٹیلیفون چہ 3 بج و 50 منٹ تک ہوار بگیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ قدیر جان، چون ئے؟ طبیعت برابر ئے؟ شر ئے، جوڑ ئے؟ شکر ئے، الحمدللہ۔ جی، عبدالصمد چہ ملانٹ ءَ گوں ما ہمراہداری کنگے۔ عبدالصمد، چے گوشگ لوٹے؟ ہلو۔ جی، جی، بگوش، چے گوشگ لوٹے؟ ما گوشاں تو مرچی ایشی کلام ءَ را گوشن ناانصافی ءِ بابت ءَ گپ ءَ۔ جی ہو، مرچی میان استمانی تک ءَ روچ دارگ بوگ ءَ ناانصافی ءِ۔ واجہ ناانصافی دا پورے دنیا ناانصافی ءِ دور اتکا۔ پرچا کہ ناانصافی تو اے چیزے کہ اگاں تو سرکاری ادارہ برو، تئی کر قیمت نی، تئی عزت نی، تئی شرف نی، تئی ہچ نی۔ بلے۔ صرف، صرف، صرف زر ایں۔ صرف، صرف زر ایں۔ تو اگاں یک جاگہے ءَ روئے، جب تک زر ءَ پیسر نہ کہ ترا چیزے نہ رسی۔ بلے۔ یعنی اگاں تو یک گاڑی ءَ روئے، جب تک زر ءَ پیسر نہ کہ ترا سواری نہ رسی۔ بلے، راست گوشے۔ ما واجہ منی دیما گوستگاں۔ جی، جی۔ ما اوشتاتگاں، زاگے رو سرا اوشتاتگاں، گاڑی گوزت روان کاں۔ جی، بابا، جی۔ ترا کرایہ دیں، مارا بگوشی نہ۔ ما جی۔ نہ برین گوں۔ یک ناانصافی۔ جی، ہاں، دومی ناانصافی، یعنی پت چک کرا ناانصافی ہست۔ بلے، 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 صحیح۔ بلے مرد، یک جنے، یک مردمے، یک جنے کی دومی جنا دوبارہ کی، گڑا ادا ناانصافی توکا ہست۔ بلے، ادا ہوں ناانصافی تو گندگا کیت ایں، راست گوشے۔ گندگا۔ جی ہاں، جی ہاں۔ گندگا کیت ایں۔ جی ہاں۔ یعنی پورے دنیا توکا ناانصافی انچو برتا، انچو برتا کہ یعنی مردم انچو پریشان ایں، لکہ ہچ سد نہیں۔ بلے انگت ناانصافی کنگا ہم۔ انگت ناانصافی کنگا ہم۔ تو برو ودا، ہمے مطلب ہمے گپا گوشگا، تو چدا چہ درا برو، بارڈرا برو، کجا ناانصافی بیگا ایں۔ ترا ترس خدا انچو ترکے کہ یار، اے چی بیگا ادا؟ بلے مہلوک ءَ ہچ سوچ پر نی کہ ما چی کنگا آں۔ مہلوک ہم ترس خدا نی، ترس خدا نی۔ جی، جی، بالکل۔ یعنی تو وقتی کہ لٹ، اللہ ءِ لٹ ءَ کہ آواز آؤت، گڑا آ ٹیما ترا معافی نی۔ ترا گڑا رندا معافی نیست۔ لک منت وار باز۔ ہنی تو بکا، انصاف ہنی بکا۔ منی واسطہ بکا، تئی واسطہ بکا، آدگہ واسطہ بکا، تئی قوم واسطہ انصاف بکا۔ بلے۔ لیکن اے چیز من نگندگا، ما وتی ریش اسپیت کتگا، من نگندگا انصاف۔ جی، جی۔ انصاف والا مردم نگندگا۔ جی، جی۔ تہنا تئی ریش اسپیت اگاں نا، سر ءِ پوٹ ہم اسپیت آں؟ سر ءِ پوٹ اسپیت نہ، ریش اسپیت۔ اچھا، سر ءِ پوٹاں تو بلکنا انکاس جنے؟ اے نہ، واجہ ما انکاس کارا ہوں نہ کناں۔ گڑا ریش تئی اسپیت انت، تو سر ءِ پوٹ اسپیت نہ، چو چہ پیم بی؟ بلے واجہ ایشی یک ہما چی غلطی بیتا۔ غلطی بیتا۔ ہما ٹیما کہ منی ریشاں یک ہما تاکے کپتا، ہما تاک من ڈکنا کو، ڈکنا کو، ڈکنا کو، ڈکنا کو، پورا اسپیت بیتا۔ ہاں، ہمے تاکار تو دز مجتیں، گڑا تئی ریش ہم سیاہ اتاں۔ ہاں، یعنی اسپیت بیتگتاں۔ چو اسپیت نہ، سر منی اسپیت نہ کتا، سرا ما اسپیت دار نہ کتا۔ سر دار نہ کتا، ہر چیز مان ہما کچا ہاں۔ ہاں، ہما کچا ہاں۔ جی ہاں، جی ہاں۔ جی، جی۔ لک منت وار سرپدی دیگے، آہگے گوں ما ہمراہداری کنگے۔ مہربانی، مہربانی۔ یک ٹیلیفون ہوار کنے، یک منٹے پش کپتا، خوش قسمت چاریں کائیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، مسافر ہمراز چون ئے تو؟ وش کتا اللہ دعا شما۔ اللہ وش بکن۔ چے گوشگ لوٹے من دیوانا؟ جی، ہاں سر، تو ناانصافی گپ ءَ، انصاف نیست ایں۔ مرچی دور ءَ انصاف ءِ جند نے۔ مرچی کے دور ءَ انصاف ءِ جند گار ایں، بیگواہ ایں، تتک ءَ شتا۔ ہاں، انصاف کم ایں۔ پہ دکانداری ءَ برو ایں، ناانصافی۔ دکان ایشی کچا ایں، ایشی ءِ ریٹ زیادہ ایں، آئی ءِ ریٹ کم ایں، شما ریٹ بڑا ایں، یکی انصاف ءِ گپ نہیں نا۔ ہاں، ہاں۔ واجہ ءَ کہ آرا زر نے گوں، آ گوشی کہ ما مجبور ایں وام کنیں، رو آئی سرا پدا زیادہ ہی جان، یہ بھی ناانصافی ہے نا۔ اے وام ءِ گیشیں ہما کہ زر ءِ سرا زورے، آئی ءِ دگہ نیادے، وام ءِ سرا زورے، دگہ نیادے تو شے دکاندار انچو کنگا۔ دگہ نیادے، خدا یکے خدا باید ایں، وہ مبی نا۔ باید ہمیشہ۔ مجبور ایں زوری نا۔ آ مجبور ایں کہ آئی ءَ وام کنگی۔ ہاں نا، وام نہ کن، مجبور ایں کہ پدا چکے لنگڑا نا۔ ہاں، صحیح گوشے۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، انصاف و ناانصافی سر گپ جنگے۔ سلامت بات ئے، درسیں گوشداروکاں سلام۔ جی، جی، وعلیکم السلام۔ تو ہم سلامت بات ئے۔ نوں ما کائیں شمئے روان داتگیں موباہلی کلوہانی نیمگا۔ جی، مارا کلوہ راہی شکیل حاصل ءَ گوشیں کہ سلام جوڑ و وش ئے۔ من شکیل حاصل چہ چکولی کلانچ ءَ چہ ترا مرچی تو باز جوانیں سرحالے ایر کتہ کہ انصاف ءِ باروا انت۔ اگاں یک ملکے دیمروی کنگ ءُ وتی استمان ءَ وش ءُ آسودگ کنگ لوٹیت، گڑا اے درگت ءَ چہ درستاں شرتریں چیز انصاف انت۔ ءُ اگاں یک ملکے گوں وتی استمان ءَ انصاف کنت، گڑا آ ملک وش ءُ وشحال بیتیں ءُ چہ انصاف ءَ مئے بیم ءُ ترس ہم ہلاس بنت۔ چیا کہ اگاں ملک ءِ تہا انصاف بہ بیت، گڑا اودا دزی، ڈونگی، مردم ءِ کشکائی ءَ بگر بدار ہلاس بنتیں۔ ءُ پرچا کہ اگاں کسے اے وڑیں کارے کنت، گڑا آئی ءِ سرا قانونی کاروائی بیتیں ءُ آ دوبر دزی ءُ ڈونگی ءَ بگر بدار ءِ نام ءَ بیحال کنت۔ ءُ بلے انو ما وتی ہما ملک ءَ بچاریں کہ ادا انصاف مارا گندگ ءَ نئیتیں۔ اگاں یک مزنیں مردمے یک غریبیں مردمے ءِ حق ءَ بجنت، گڑا ہما سیریں مردم قانون ءَ را پسہ دنت ءُ پدا پیسہ دنت، قانون ءَ را پیسہ دنت ءُ پدا ہما بزگیں غریبیں مردم میاری کنگ بیتیں ءُ آئی ءَ انصاف ءِ جند نہ رسیتیں۔ ءُ افلاطون گوشیتیں کہ قانون ہما جال انت کہ گنڈیں موکواں گپتا ءُ مزنیں موکو ہما جال ءَ درنت ءُ رونت۔ ءُ انو ما وتی ہما کش ءُ کراں بچاریں، ادا افلاطون ءِ اے گپ 100 درسد راست انت۔ ادا انصاف ءِ جند نیست انت۔ منی نیمگا چہ درستیں گوشداروکاں سلام سر کاں۔ منی لوٹ ءَ تو وت زانے۔ تئی، جی، تو مئے آواز ءَ دوست دارے، تئی لک منت وار۔ اے بوت شکیل حاصل ءِ کلو کہ باز جوانیں رنگے ءَ انصاف ءِ سرا گپ ءُ ترانے کت۔ جی، دیمترا مارا کلوہ راہی کنگا انت بانک بانی۔ گوشن کہ پلیں برات قدیر واحد مدام وشیانی امبازاں باتے، دائما وشیانی جمبر تئی سرا ساحیل باتاں۔ انصاف ءَ ہما مردم زانت کہ آ وتی سرا وت انصاف کنت۔ اچانک یک مردمے ءِ توکا انصاف پیداک بیت ءُ ہمک پہ دیم انصاف والا بوت نہ بیت ءُ ہر چیز ءِ سرا ناانصافی کنگ بوگا انت۔ اگاں دکاندار باں یا کہ گاڑی والا باں یا کہ نوکری والا بہ باں یا ٹیچر ءُ ڈاکٹر بہ باں، اے مرد ءُ جن بہ باں یا پت ءُ چکے بہ بیت، درست ناانصافی کنگا انت۔ اگاں انصافی بوتیں، گڑا اے ملک وت سرسبز ءُ آباد بوتگا۔ ادا کس وتی ہما حق ءِ سرا نہ انت ءُ ناانصافیں مردم چو سورگیں پیشہ ءِ وڑا انت ءُ راہ ءِ توکا، راہ ءَ دوکا دنت ءُ ناانصاف ءِ دل ءَ رحم ہم نیستیں۔ سلامت بات ئے، باز جوانیں پیغام یت بانک بانی تئی۔ ہمے دابا مارا ہمراہداری کنگ ءَ انت دلوش وفا، اپتاری اورماڑا چہ سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ قدیر واحد، مارا بایدیں کہ ہر انسان ءِ سرا ما انصاف بکناں۔ او سر، اگاں ترا وہد رسیت، منی ہاترا رحیم بخش ناز ءِ توارا یک پربندے شنگ ءُ تالان بکن۔ عطا شاد ءِ پربنداں بول چو اے وڑا انت۔ دل گلا بالیں چو بلبلے منی عالم ءَ پر کت اور تئی پسند ءُ لوٹ ہم پیلہ ءُ سرجم بوتنت۔ مارا سلام راہی کنگا انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ منی شوقیں نماسگ قدیر واحد، وشیانی بہاراں باتے، من گوں تو ناراض اوں، تو منی حال نہ گتا ءُ من مریض بوتگاں۔ اللہ ترا وش بکا منی بلی، تو کہ مریض بوتگے، بہرحال تئی مریضی ءَ چہ اللہ ترا شفا داتا ءُ اللہ ترا وش بکا۔ بالکل من تئی حال نہ گپتا ءُ باید ہمیشیں کہ نماسگے کہ وتی بلی ءِ حالا بگپتیں۔ بلے مجتی منی کسانکیں گوہاروک کہ تئی نام مئے بلی ءَ پریں، گڑا ما ترا بلی ہم گوشیں، وتی گوہار ہم گوشیں، وتی چک ہم گوشیں، بلے ما ہچ رنگ ءَ سرپد نہ بوتگیں، بالکل ما میاریگاں کہ ما شمئے حال نہ گپتا۔ مارا یات کنگ ءَ انت ہمے داب ءُ ہمے نیمگ ءَ ماہزیب مہر چہ گورکوپ ءَ چہ مئے گوما ہمراہداری کنگ ءَ انت۔ ماہزیب چے گوشی؟ گوشگ ءَ انت کہ چون ئے قدیر واحد مرچی، اچھا، انصاف مرچیگیں وقت ءَ ہچ نیست انت ءُ من وت چوشیں مردم ہم دیستہ کہ مرچیگیں ہما چک وتی مات ءِ گوما ہم انصاف نہ کن انت ءُ اگاں یک مردمے دو جن گپتہ، گڑا وتی اولی چکا ہم جست نہ کنت، اولی جنا ہم جست نہ کنت۔ ءُ من وت گوشگا نیاں، بلکنا من چمے وت چوشیں چیز گوں وتی چماں دیستہ۔ بالکل اے گپ تئی راست ایں۔ ما باید انصاف پسند بہ بیں اور انصاف بکنیں، ناانصافی مہ کنیں۔ مارا یات کنگا ایں۔ ہمے داب و ہمے ڈولا آر گل دشتی گوشگ ایں کہ واجہیں برات، تو وش و جوڑ ئے، مدام ہست بات ئے گوں شوکیں توارا و سلام تمامیں گوشداروکانا و یک سوتے منی گوشا ندر بکاں، حافظ ساجد ءِ غالباً سوتے لوٹگا ایں، ما جہد کنیں کہ ترا سوتا اشکنانیں۔ جی، انور گوشگا ایں کہ تئی نمبر نہ لگگا ایں، نزاناں چون بکناں۔ انور جان، نمبر واقعی نہ لگتا اور تو گوں ما ہمراہداری کتا، بلے اے ہما کلوہ بوتگاں کہ منی دومی نمبر اتکگا و در حقیقتا اے نمبر کہ من شمارا داتا پہ کلوہ میسجانی واسطہ، اے نمبر بوتا بند۔ ما پہلی لوٹی، ما ہنو مشی آنے کنگا ہاں، چہ کہ من گندگ موبائل کلوہ مرچی کم کتاں و من نمبر داتا دگری و اے دومی نمبر سرا شمئے ہر کسا کہ منی نمبر زانتا وت دیمی داتا، وت دلا وت دل ما ایشی اعلان نہ کتا۔ اے ہما میسج اتنت کہ من ونتاں، بلے ما جہد کنیں کہ ہرچی کہ کیتیں، 2 منٹ پش کپتگاں، ہرچ میسجے کہ کیتیں موبائل دومی نمبر نوں کتا ہان، اگاں کیت مارا سر باں، گڑا یقیناً شمئے گوشانی ندر بنتیں۔ و ادا مارا چوناہا گوشداراں بانک شاری چہ تربتا چے، و چہ جسکا چے مارا مستری سرور گوشداری، و چہ کلگا چے مارا سہراب کلگی گوشداری، چہ آپسرا چے عبدالرشید ڈنڈاری مارا گوشداری، و چہ جتانی بازارا چے نثار میجر جتوی و آئی ہمراہ انت حافظ ساجد جتوی و اندگہ مئے گلیں ملا، اچھا، حافظ فاضل مارا ہم گوشداری و ہمے دابا چہ دورا چے مارا اسحاق اسد ہم گوشداری و بازیں مئے گلیں گوشداروکاں کہ مارا گوشداراں، کسی نام گرگ نہ بوتا، مان چو پہ کڑ ناماں گرگا ہاں، بلکنا مارا گوش ہم داری شمع مسکین و مارا گوش ہم داری مئے اندگہ بانکیں سنگینیں گوہار انت و واجہیں برات انت کہ مارا دائما گوش دارنت و شمئے کلوہ مرچی منی یک کسانکیں ردی ءِ سببا منا انگت تک نیتکگ انت، سر نہ بوتگ انت، پرچہ کہ نمبر من داتا دگرے و کلوہ دومی نمبر آتکگ انت و آہاں پہ وت دلا وت دل مارا کسیں یات کتا۔ جی، یک کلوہ ایشیں اتک منی دیما ترپل بو، بلکنا سلام دیگ انت۔ وعلیکم السلام گوشیں کہ اے و دگہ وڑیں چیزے کہ نان کسٹم پروڈکٹ خریدنے کے لیے واٹس اپ گروپ جوائن کر لیں، منا کار نے۔ اے تئی میسج اتکا منی آ نمبر ءَ وت سرا وت۔ بلے نوں ما لوٹیں ہمے گپانی گوما اجازت کہ انصاف پسند بہ بے، ناانصافی مکن ئے۔ اگاں شما گندے کہ چاگرد ءِ توکا ناانصافی بوگا ایں، اگاں شما گندے کہ یک مردمے سرا ظلم و زوراکی بوگا ایں، بلکنا آئی ءَ را، جی، الے تو اتکگے، جی او، الے ما اتکگاں، بلے تو گندگ نہ بوتگے۔ دگہ مئے گلیں گوشداروک گوشیں، من زیبا رحیم کلانچی، پلیں برات قدیر جوڑ وشے، نازرکیں طبیعت وشیں، وہد بوتا ہلاس، نوں ما لوٹیں اجازت، اللہ گنجیں رحمتانی ساہگا باتے، انصاف بکنے، انصاف پسند بکنے، ناانصافی مکنے۔